بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ ما شما رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت ءَ گوشگ ءَ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوں دلا دلجم بی، حتماً من ہمے امت رسول و من پیغمبر و اللہ سبحانہ و تعالی من اختیار کتا رسالتا۔ رندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انتظار کو، دیتی رندا جبرائیل علیہ الصلاة والسلام آواز چہ آزمان ءَ توار جنگ ءَ، یا محمد، انت رسول اللہ وانا جبریل۔ فگوشی، یا محمد، یا محمد، تو رسول اللہ، من جبریل اوں۔ گوشی، رسول اللہ سرا، سری لک و دیتی، بلاہیں ہما جبرائیل، ہما شخص غار حرا اتکا کرسی سرا نشتہ، یہ کرسی درمیان زمین و آزمان۔ فہمے توار جا، یا محمد، انت رسول اللہ وانا جبریل، یا محمد، تو اللہ رسول ئے، اللہ پیغمبر ئے، من جبریل اوں۔ فرندا یہ آیت نازل بی، یا ایھا المدثر، قم فانذر، وربک فکبر، وثیابک فطہر، والرجز فاہجر۔ یعنی اللہ سبحانہ و تعالی توار جا رسول اللہ محمد ءَ گوشی، شروع بکن ہنی ہمے رسالت، ہمے کار، ہمے وظیفہ، ہمے مہنہ من ترا داتہ یا محمد، شروع بکن۔ یا ایھا المدثر، ہما تو لوگا وپتگئے پادا ہنی کار شروع ایں، مزنیں کارے، عظیمیں کارے، شریفتریں کارے، مہمتریں کارے، سرزمین ءَ پیغمبران کارے۔ و ہر کس پیغمبران تابعدار بی، پیغمبران کار کن، شرتریں کار ہمشان کار ایں۔ یا ایھا المدثر قم فانذر، پادا مردمان سوج بدئے، بترسینے قیامت روچا۔ وربک فکبر، ہر کارے کنئے اللہ یاد بکن، بزاں اللہ سبحانہ و تعالی لائق عبادت ایں۔ اللہ سبحانہ و تعالی چہ ہر چیزے مردم دنیا توکا عبادت کنئے، یعنی اللہ سبحانہ و تعالی مستریں، بوستریں، شریفتریں، لائق تریں یہ عبادت۔ اللہ اکبر چہ بتا، اللہ اکبر چہ یکے چہ ما عبادت کن، چہ روچا عبادت کنہ یا استاراں عبادت کنہ یا گوکاں نزانہ چیزاں عبادت کنہ۔ اللہ لائق عبادت ایں، چہ درستان اللہ مستریں۔ وربک فکبر وثیابک فطہر، ہمیشہ پاک بہ بی، تی پوچ پاک بہ بنت، تی جاگاہ پاک بہ بی، ہنچو تی دل ہنچا پاک بہ بی۔ وثیابک فطہر والرجز فاہجر، بے کاریں، بے فائدہیں شرکاں، گناہاں، معاصیاں وتارا دیر بدار۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم رند یہ آیاتا جبرائیل رند، جبرائیل دو سہ رندا ہمیشہ نازل بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جبرائیل سوج دا نماز بکن، وشتی نماز بکن۔ یہ وقت نماز فرض نہ مسلمانان سرا، نماز مستحب ایں۔ یعنی صحبا نماز کنہ دو رکعت، شپا نماز کنہ دو رکعت، یعنی ہر کس لوٹی گیشتر نماز کنہ، نفل نماز جائز ایں۔ فیہ ساعتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اولی مردم تبلیغی گوا گوشت اسلام بیب خدیجہ ایں۔ بیب خدیجہ پیسرا وت بیب خدیجہ گوا گوشتی، رسول اللہ یا محمد، اللہ ہچبر ترا تی سرا مشکل راہ ندا، تو چیئے مردمے، تی صفت چوشیں۔ فرندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے تبلیغ کو، ورقہ بن نوفل آئی ناکوزاتا گوشتی، یہ رسول اللہ ایں، ایمان یارت۔ اولی مردم نماز کنہ سر زمین ابوبکر، رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت بیب خدیجہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی ناکوزاتک علی بن ابی طالب وت لوگی آرتہ، وت لوگی رودینگیں دو سہ سالا پیسر۔ و ہمے سببا یک قحط سالے آتک، مردم سک دست تنگ بیتہ۔ ابو طالب رسول اللہ ناکوگ ہمشی رسول اللہ رودینت، رسول اللہ ای لوگایا، ابو طالب سک دست تنگ یہ ساعتا۔ فرسول اللہ عباس، رسول اللہ ناکوگ ابو طالب برات، شتہ ابو طالب کرا، گوشت ابو طالب، یعنی سال ڈکال انت، تی چوک باز، ما ما یک یک چوکے زیریں وت کر بریں رودینے۔ ابو طالب گوشتی، شہ حرب عقیل من واسطہ ایر کنے، ہر کس زیرے بزیرے۔ فرسول اللہ علی بن ابی طالب زرت۔ یہ کرامت اللہ لوٹے علی بن ابی طالب دا، رسول اللہ اختیار کو برتی وت لوگا۔ عباس جعفر زو، جعفر بن ابی طالب زو برتی وت لوگا رودینتی۔ فعلی بن ابی طالب کیتیں گندی رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیب خدیجہ نماز کنگایا۔ فعلی بن ابی طالب گوشی، شما چیے کنے؟ گوشی، ما نماز کنے۔ فرسول اللہ گوشی تی، یہ بت، لات و عزی و یہ چیز مردم عبادت کنن، باطنی عبادت، ما اللہ عبادت کنن۔ تو علی بن ابی طالب ہنچو مئے دبا اللہ عبادت کن۔ فعلی بن ابی طالب گوشتی، فکر کن، گوشی، شہ ما بس من وت پتا ابو طالب جست کنو۔ فرسول اللہ گوشی، انہ، یہ ہنی جست وقت نہ۔ لوٹا مئے ہمراہ بہ مدینہ کایا بیا، ہر بہ نہ لوٹا بیایا جست مکہ، ما نہ لوٹے مئے ہبر شنگ بی پاشک بی۔ فعلی بن ابی طالب نندی، دومی روچا کیت کلمہ وانی، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ، ایمان کاری۔ رندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنگتی خاصی بیتا، چہ کسانی ہمیشہ ہمراہ بیتگا۔ نندگ پادایگ ہمیشہ بے انداز دوست۔ اشی اخلاق، رسول اللہ اخلاق، رسول اللہ نندگ پادایگ ہنچی مردم دوست داری، ہنچی مردم دوست داری، ہمائی طبیعت ببا، اخلاق ہنچو رسول اللہ اخلاق ببا، گپ ہنچو رسول اللہ گپ ببا، ہما چیزا رسول اللہ دوست داری، باید ہما چیزا دوست داری۔ کئی چوی مردمی ہستا گو رسول اللہ چوی اخلاقی ہستا، رسول اللہ دل دوستی ہستا، پیسر اسلام پیسر پیغمبر یک صحابی عظیمیں جلیلیں نام ابو بکر صدیق۔ ابو بکر صدیق رسول اللہ صلی اللہ علیہ وسلم شو ابو بکر کرا گوشت، ابو بکر، من ترا یک ہبرے گوشوں۔ تو ہر بہ زانہ قبول کنہ، قبولی بکہ، ہر بہ نزانہ قبولی نکنہ، یہ ہبرا گار بکہ۔ گوشتی، چی اے محمد؟ اگر رسول اللہ نہ، نزانی رسول اللہ۔ گوشت، چی اے محمد؟ گوشی، رسول اللہ گوشی، اللہ سبحانہ و تعالی من سری جبرائیل را نازل کتا، منی شمئے یہ امت پیغمبر کتا، منی گوشتا یہ بتاں، لاتا، عزا، مناتا، درستا، ایشاں یک عبادت مکنے، یہ شرک جز اللہ سبحانہ و تعالی عبادت کرے۔ دلا توجہ اللہ عبادت کرے۔ رسول اللہ اگہ ہبر ہلاس نکتا، ابو بکر صدیق چی جواب دا؟ گوشتی، صدقت یا رسول اللہ، بے شک تی ہبر راست یا رسول اللہ، تو رسول اللہ تی ہبر راست۔ چہ ابو بکر صدیق شر زانتا رسول اللہ، اخلاقی دیتا، نندگ پادائیگی دیتا، ہاں، معاملاتی دیتا، گوشت، صدقت یا رسول اللہ۔ اولی مردم اسلام کا بے ترددا۔ چوی ہبر۔ فاولی مردم اسلام بی چہ مردینا مزنینا ابو بکر صدیق۔ ایمانی آرت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہ بی۔ لیکن ابو بکر صدیق تہنا ایمانی نیارت۔ ابو بکر صدیق شروع کو شو ہما مردم زانت دلجم ہنچے شریں مردم ایمان کارا امکان ہا مسلمان با شو ہمودا تبلیغ کو۔ کئی کرا شو؟ شو عثمان بن عفان کرا۔ عثمان بیا چشیں ہبری ہست، محمد صلی اللہ علیہ وسلم ما شمائی زانے، چطور نیکیں مردمی بیتا، راست گوئے بیتا، نیکیں مردمی بیتا۔ اللہ سبحانہ و تعالی یک شرافتی، یک کرامتی ماری شماری ذاتا۔ بیا ایمان کاری، اللہ رسول کتا، عثمان ایمان کاری۔ روتے رندا کہ زبیر بن عوام کرا۔ زبیر بن عوام ہمے ہبر کہ پدن زبیر بن عوام رسول اللہ تری ذات کہ زبیر بن عوام مات صفیہ، عبداللہ رسول اللہ پت برات گوہارا۔ گوشتی تی ناکوزات، تو آئی تری ذات کہ رسول اللہ تو زانے چوشے، گوشی ہو صادق امین ہے۔ فشروع کہ گوشی تی ہمے ہبر عثمان گوا، گوشی من ایمان کاری زبیر بن عوام رضی اللہ عنہ۔ روتے ابو عبیدہ بن عامر بن جراح، ہنچو ہبر کا دعوت کا اسلام بی۔ روتے پدا سعد بن ابی وقاص کرا، اسلام کا دعوت کا ایمان بی۔ روتے طلحہ بن عبید اللہ، طلحہ بن عبید اللہ رسول ابو بکر صدیق ناکوزات ہیں۔ ہنچو تبلیغ کا اسلام گوشی تی ہمیں قصہ کاری طلحہ بن عبید اللہ اسلام کا۔ یہ پنچ نفر مسلمان بیتا، یہ پنچ نفر مبشرین فی الجنہ۔ یہ دہیں نفر گوشا، اسلام گوشا 10 نفر رسول اللہ بشارت کتگ جنت ءَ، چہ ہمے دہینا ہمے پنچ نفر ابو بکر صدیق ءَ اسلام ءَ تبلیغ کتا، اسلام ءَ دعوت کتا، ایمان آرت، اسلام آرت۔ اشی معنی ہمشہ یہ دین امانت ہر کس گردنا۔ یہ دین امانت ہر کس کہ ہر کس مسلمان یہ دین ءَ برسی، یہ دین ءَ بیاشکنی، باید ہنچو مردمان مسلمانان تشویق بدیاں۔ یہ رسالت ءَ حمل بکن، چست بکن، برسیننتی۔ ہنچو صحیحی دین برسین، واضحین دین برسین، صافی دینی برسینہ، ہنچو اللہ گوشی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی۔ فرندہ یہ ابو بکر صدیق ایمان کاری، یہ پنچے نفر ہم گو ابو بکر صدیق ایمان کارا، اسلام داخل با۔ رندا اشاں یک مزنی خبری وشی ہیں، یک قصہ یک کہ ہستہ، رسول اللہ لوگا نام نی زید ابن حارثہ۔ اشی اسلام بی، یہ چطور یعنی چطور اسلام بی، اشی قصہ چطور ہے؟ انشاءاللہ رند یہ حلقہ یا ما شما گوشنی۔ وصلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ۔